زرمبش۔ من ماما قدیر بلوچ، وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ وائس چیئرمین ہبر ءَ اوں۔ مرچی کہ است مئے کیمپ ءِ پچ کنگ ءِ روچ ات، لیکن ما کیمپ ءَ پچ نہ کتاں۔ کرونا 19 ءِ 19 ءِ قانون ءِ مطابق ءَ ما پدا مرچی وتی کیمپ ءَ بند کتاں۔ 20 تاریخ اسکا، 21 ءَ انشاءاللہ تعالی پدا ما وتی کیمپ ءَ پچ کنگ، بکت علی کیمپ۔ تو اے بابت ءَ کہ ما ساری ءَ ہم گوشتاں کہ اقوام متحدہ، ایمنسٹی انٹرنیشنل ادارہاں کہ اگر کرونا بازار ءَ لگی، ہوٹلان و اسکول و ٹرانسپورٹ دفتراں لگی، تو گڑا اے عقوبت خانہ ءِ توکا، سیاہیں کوٹیانی توکا ہم کرونا رو۔ اے وقتا کہ ہستے 50,000 ءَ گیش بلوچ ورنا، پیر، زاگ، زالبول بنداں، جبکہ پنجاب وت اعلان کو کہ پنجاب ءِ جیلانی توکا 98 مردماں کہ ہستے کرونا ءِ مرض لگتا۔ آ وت اقرار کنگا ایں، گوشگا ایں، اگر جیلانی توکا لگت کن تو اے سیاہیں کوٹیانی توکا ہم کرونا شتہ کن۔ تو ہمارا اے سخت خطرہ ایں۔ اے وقتا کہ ہمیں 50,000 ءَ گیش مردم سیاہیں کوٹیانی توکا بنداں، تو ایشان ہم لگتہ کن، ہمارا خطرہ ایں۔ اگر ایشانی توکا یک مردمے ہمے بلوچ نقصان بو، گڑا بزاں کہ حکومت پاکستان ءِ واسطے شر نہ بی۔ او اگر ایشاں انچو کل کو ہواریں قبرانی توکا، گڑا اطلاع نہ دا لواحقیناں، یا ہمارا اطلاع نہ دا، گڑا ایشی بابتا ہم ہما سوچ کناں، دگہ قدمے زورگ ءِ واسطے تیاری کناں۔ تو اے وقتا کہ ہستے ما بلوچستان، خصوصاً پاکستان، ڈنی ملک ءِ سنگتاں اپیل کناں کہ 19 تاریخ ءَ، 19 اپریل ءَ ہمے ماہ ءَ یک سوشل میڈیا ءِ سرا کمپین چلائیناں لاپتہ افرادانی باروا۔ بیگواہیں مردمانی واسطے ہما یک کمپین چلائینگا آں۔ ایش توکا کہ ہستے بلوچ، سندھی، مہاجر، پٹھان، اے درستانی واسطے یک ہواریں کمپینے چلائینگ ءِ اعلان ما کناں کہ ما اپیل کنیں سجہیں سنگتاں، پارٹیاں، ہر رنگ پارٹی، انسانی حقوق ءِ ادارہ، انسانی علمبردارانی، ڈنی مخلوق، وتی ڈنی مخلوقاں ہم اپیل کنگا ہوں کہ اے کمپین ءَ شما زیادہ زیادہ بار بزوریں تاکہ دنیا ءَ خبر کپی کہ بلوچستان، سندھ، پشتونستان، کراچی ءِ مہاجرانی چک مردم اے وقتا بیگواہ ہم۔ او مئے حساب ءِ توکا 50,000 ءَ گیش ہمے زاگ زالبول، پیر و ورنا اے وقتا سیاہیں کوٹیانی توکا بنداں۔ انچو 35,000 مردم پٹھانانی بنداں۔ انچو 10,000 ءَ گیش سندھیانی ہم بنداں سیاہیں کوٹیانی توکا۔ او مرچی باندا کہ ہستے بلوچستان ءَ و سخت آپریشن ایں، او بلوچستان ءَ ہر روچ آپریشن وجہ مردماں زورگا ایں، لٹ دئیگا ایں، او سیاہیں کوٹیانی توکا بند کنگا ایں۔ ایش توکا کہ ہستے زالبول ہم است، کسانیں کسانیں زاگ ہم ہستے۔ او بلوچستان ءَ تو ہستے کہ ہستے آپریشن اور ظلم و زیادتی جبر زیادہ بوگا ایں۔ لیکن مرچی باندا کہ ہستے ڈنی ملکاں ہچ ہم زورگ شروع کتا۔ انچو کہ ہستے سویڈن ءَ ہچ یک صحافی ساجد بلوچ آرا ہم زرتا لاپتہ کتگ انت، پہ زور برتگ انت۔ انچو راشد حسین ءَ کہ ہستے دبئی ءَ ہچ زرتاں، 6 ماہ داشتاں، 6 ماہ رند کہ ہستے پدا پاکستان ءِ حوالہ کتاں، یا انچو دگہ جاگہ کہ دبئی ءَ چہ مردم کایاں، او دبئی والا ہم زورگ ءَ ایں۔ گڑا زان کہ اے اغوا بر تاوانی واسطے زورن کہ مردم بل دبئی ءَ چہ آتا، ایشی گوں زر بی، آرا خبر نہیں کہ آ شتہ اودا مزدوری کنگا یا روڈ و گسانی صفا کنگا، آئی گوں چکہ پیسہ بی کہ آرا اچ تو لٹ و پلے واسطے برگا ایں۔ تو بازیں مردماں انچو دبئی ءَ روگا بوتگاں، ایئرپورٹ ءَ گپتا، بازیں آتکگاں ایئرپورٹ ءَ اچ گرفتار کتا ءُ برتا۔ تو ایشی واسطے من سک مذمت کناں و حکومت ءَ پدا ہم اپیل کناں کہ انسانی حقوق ءِ ادارہاں، اقوام متحدہ کہ پاکستان ءِ سرا کمیں چمان پچ کن، چمان سور پکن، تاکہ اے بربریت ظلم ءَ وتی بند پکن۔ باز وش، مہربانی۔ پدا من گزارش کنی کہ ہمے کمپین کہ 19 ءَ شروع بی، ایش توکا بازیں مردم بار بزوراں۔ شمئے باز مہربانی، وش۔